اليوم يوم السبت، وفي كل هذا اليوم نحن نتحدث، لأن هذا الفصل متخصص بالتحدث، وهو فصل التحدث. نحن نتحدث على مواضيع مختلفة. هناك 4 مشاركات في فصلنا اليوم، وكل واحد منهن يتكلمن على المواضيع المختلفة. 3 بنات وواحد ولد هو الذي يتكلم على مواضيع مختلفة، وأنا لا أعرف على أي موضوع يتكلم أنتم. ولكن بعد إعلان العنوان الذي تعلنون في الفصل، أنا أعرف ذلك. من يريد منكم أن يبدأ فصلنا اليوم؟ أحد منكم يريد أن يبدأ هذا الفصل اليوم، أو أنا أعلن الاسم الذي أريد أن أسمعه؟ نعم، أبدأ هذا الفصل آه، من أختنا الصغيرة أميرة. هل أنت مستعدة يا أميرة؟ نعم أستاذ، أنا مستعدة. ما هو موضوعك اليوم؟ أستاذ، موضوعي لو استيقظوا في بلد آخر. استيقظوا في بلد آخر. نعم، ابدأي كلامك وتكلم. ماذا ترين وماذا تظنين وماذا تفهمين من هذا الموضوع؟ نعم، ابدأي. لو استيقظت في بلد آخر، وكانت فلسطين. لو استيقظت ذات صباح، ووجدت نفسي في بلد آخر، وكان هذا البلد فلسطين، فإن أول شعور سيملأ قلبي هو الدهشة والفضول. سأتوقف قليلا لأفهم ما يحدث، ثم سأقرر أن أجعل هذه التجربة فرصة للتعلم والمساهمة في الخير. سأنظر إلى الشوارع والمباني، وأتعرف على المكان الذي أنا فيه. سأتحدث مع الناس، والأولاد والبنات، ولا أكتفي بمعرفة أسماء الأماكن والعادات، بل سأحاول أن أفهم تجاربهم، وأن أستمع إلى ما في قلوبهم. وإذا وجدت أن بعضهم يحمل ألما أو يمر بظروف صعبة، فسأستمع إلى معاناتهم باحترام وتعاطف، ولن أكتفي باستماع فقط، بل سأحاول أن أقدم كل ما أملكه من معرفة وخبرة لمساعدتهم بالطرق التي تكون مفيدة وممكنة. وإذا أتيحت لي فرصة التعليم، فسأحب أن أعلم الأطفال ما أعرفه من علم ومهارات، وأشجعهم على التعلم والحب المعرفة. فالعلم شيء يزداد كلما تمت مشاركته، والتعليم والتعليم الآخرين من أجمل الطرق لترك أثر طيب. كما سأحاول أن أساعد بأي طريقة ممكنة، سواء بالوقت أو الجهد أو التعاون، أو بالتقديم الأفكار التي قد تكون نافعة. فأنا أؤمن أن الإنسان يستطيع أن يصنع فرقا، ولو كان صغيرا، عندما يقدم خير بالإخلاص. و... وفي نهاية هذه التجربة سأعود وأنا أحمل معي ذكريات ودروس وفهما لقيمة
الترا- التراحم والتعاون بين الناس، وأن أفضل ما يمكن أن يقدمه الإنسان هو عمله ووقته وروح المساعدة. وفي الآخر ستبقى فلسطين في القلوب، ويبقى الأمل في الحرية والسلام والكرامة لجميع أهلها. فلسطين حب وصبر وأمل، ونرجو لها حرية والسلام. شكرا لاستماعكم. أنت بارك الله فيك، أحسنت في الكلام وفي الفكر وفي الألفاظ والجمل التي ذكرت التعلق بفلسطين، وكذلك ذكرت أنت تريدين تعلميهم أن تعلمونهم، وكذلك في كل طرق الذي يمكن إليك أن تعينهم وتساعدهم في ذلك. بارك الله فيك. أنت ما وجدت أي خطأ في كلامك، بل وجدت بعض الألفاظ الذي لا يمكنني أن أفهم ذلك، ولكن نسيت ذلك الألفاظ آه، كي سألتك عن معانيها، ولكن نسيت ذلك الألفاظ كله. في البداية أنك ذكرت آه، حين استيقظت في ذلك الأرض، هناك ذكرت لفظ دهشة، ولكن بعد ذلك والفضول. ما معنى فضول؟ ما فهمت ذلك اللفظ أيضا. فضول curiosity. بالضاد، فضول. نعم. آه، فضول. ठीक है. كم دقيقة أو ساعة أنفقت لاستعداد هذا الموضوع؟ أستاذ، ساعتين. ساعتين، ما شاء الله، بارك الله فيك. ساعتين دقيقة. نحن ننظر أن هناك اجتهاد كثير في استعداد هذا الموضوع. بارك الله فيك عائشہ. अमीरा की टॉपिक से कितनी बातें आपको समझ में आई बुनियादी तौर पर, मोटे मोटे? सर बहुत थोड़ा, एक्चुअली अभी लिसनिंग में मेरा प्रॉब्लम है। ठीक है, बेस समझ में आ गया? जी सर, बेस थोड़ा समझ में आ गया, लेकिन वही लिसनिंग का भी बताइए प्रॉब्लम है थोड़ा। क्या समझ में आया, थोड़ा सा बताइए। टॉपिक सर समझ में आया वही वो, इनका? जी जी, किस कंट्री में मतलब वो ठीक है। आना चाहेंगे जी। ठीक है, तो वहाँ पैलेस्टाइन का उन्होंने बताया फिलस्तीन। ठीक है, क्या मदद करने की जिक्र किया इन्होंने वहाँ पे? सर ये नहीं मैं समझ ये पाई, नहीं समझ में। बहुत चलिए, थोड़ा समझ आया है जी। तस्लीमा साहब आपको? जी सर, मुझे भी बहुत थोड़ा समझ में आया। कुछ बातें जो बीच बीच में से आपको याद आए, अगर कुछ आप कहेंगे हम अपना टॉपिक भूल जाएंगे, आप उनका याद दिलवाएंगे तो। लेकिन फिर भी हम लोग इस क्लास में सिर्फ स्पीकिंग नहीं सीख रहे हैं, हम लोग लिसनिंग भी सीख रहे हैं असल में। कुछ याद आ रहा है? नहीं, चलिए ठीक है, अपना टॉपिक स्टार्ट कीजिए। क्या टॉपिक है आपका? موضوع الصديقات. الصديقات. هذا الموضوع موجود في ذلك الفهرست؟ ये उस टॉपिक में मौजूद है صديقات؟ जी सर. ठीक है. نعم، ابدأي كلامك وتكلمي على أصدقائك. موضوع الصديقات. عندي صديقات كثيرات في الهند، منهن صديقات الطفولة وصديقات المدرسة وصديقات الجامعة. أنا على اتصال مع جميع صديقاتي. كل صديقاتي القديمات في الهند، وأحيانا أتكلم معهن بالجوال. وعندما أزور الهند أجد وقتا للقاء صديقاتي، وأشعر بالسعادة عند لقائهن. في دبي عندي قليل من الصديقات، ولكن كلهن مهمات جدا عندي. أفضل صديقاتي من الفلبين، وهي قد دخلت الإسلام حديثا،
وكان ذلك أمرا جميلا وملهما لي. وصديقات قريبة أخرى لي من سريلانكا، وهي طيبة وذكية ودائما تساعدني. وأخيرا تعرفت على صديقات جدد ألقاهن في المسجد في نهاية كل أسبوع عندما أذهب للصلاة. هؤلاء الصديقات صرنا مهمات جدا عندي، وأعتبرهن من أفضل صاحباتي. إحداهن حافظة وهي طالبة في الجامعة، والأخرى تحفظ القرآن لتكون حافظة وهي أيضا طالبة. مع أنهن أصغر مني أتعلم منهن أشياء كثيرة. بعد الصلاة نجلس ونتكلم عن الإسلام ونذكر قصصا، وهن يساعدني أيضا في تحسين التجويد ومخارج. والصديقات الصالحة نعمة من نعم الله، لأنها تدل على الخير وتنهى عن الشر. قال الله تعالى: الأخلاء يومئذ بعضهم لبعض عدو إلا المتقين. وقال رسول الله صلى الله عليه وسلم: المرء على دين خليله فلينظر أحدكم من يخلل. لذلك اختار الصديقات الصالحات، وأدعو الله أن يجعلنا من المتحبات فيه، وأن يوفقنا لما يحبه ويرضاه، والله خير الحافظين. شكرا على لإسماعكم. أنت بارك الله فيك. اليوم أنت ذكرت الموضوع الصديقات، وكذلك اشتملت في ذلك الآيات من القرآن والأحاديث من النبي. هذا من أحسن كلام الذي يوجد لذكر موضوعي. وكذلك ذكرت الصديقات لك، وكلهن صالحات. بارك الله في صديقاتكن. وكذلك الله يلقي المودة والمحبة بينكن. الحديث الذي ذكرت، هل يمكنك أن تكرر هذا الحديث؟ المرء على دين خليله، هل يمكنك أن تكرري؟ هل فهمت كلامي تسليما أختي سليم؟ جي سر. كرر هذه الحديث، اقرأي هذه الحديث. المرء على دين خليله فلينظر أحدكم من يخالل. أحسن فيك. نعم. وجدت خطأ وخطأين. لا أقول هذا خطأ، ولكن هذا أرجح أن تقول صديقات كثيرات. الأحسن من ذلك صديقات كثيرة. الجمع صفته يكون واحدا أيضا، صديقات كثيرة. وكذلك ذكرت اللفظ جدود بمعنى نيو، ولكن اللفظ الصحيح هو الجدد ليس جدود. ليس فيه فاب بين الدال ودال، بين دالين. فهمتي؟ يس سر. فالجدد هو الصحيح، والجدود هو من الخطأ. فهمت؟ نعم. وسوى ذلك موضوعك موضوع حسن، وكذلك حياتك حياة حسن، لأن عندك صديقات كثيرة، وكلهن يتصل بك مع الله تعالى، وهن يذكرن الله سبحانه وتعالى أمامك كما ذكرت في كلامك. بارك الله فيك. نعم. بعد ذلك نحن نسمع أخي عارف. يا أمير، أنت تريدين أن تقيل؟ أستاذ، ما معنى في كلامها لقاعهن؟ मुलाकात करना उनसे। ओके सर। पूरा सेंटेंस हो तो बताइए। लqiya यल्qa, इल्तqa यल्तqी,
معنی ٹو میٹ سم ون. یہی تھا تسلیمہ صاحبہ، یہی تھا آپ کے اس میں جی سر. کہ وہ شاید آپ نے وہاں پہ جو کہا تھا کہ نماز کے بعد ملتے ہیں اور ہم لوگ قصے اور وہ یاد کرتے ہیں. ٹھیک ہے جی. چلیے. نعم أخي عارف، ما هو موضوعك اليوم؟ موضوعي رحلة المفضلة. رحلتي المفضلة. نعم ابدأ كلامك. ذهبت مع أسرتي في رحلة المفضلة ليومين إلى مومباي، وكان بدأنا سفرنا في الصباح، وسافرنا بالقطار إلى محطة شيواجي TSM إلى شيواجي ترمينس، فوصلنا هناك بعد بسفر 5 ساعات. ٹھیک ہے ٹھیک ہے. الممبئی بلد كبيرة في اليوم الأول نظرنا بوابة الهند أي gateway of India، وزرنا السفن في البحر. ذاك المكان مزدحما بالسياح، لكنه كان جميلا. بعد ذلك زرنا مارين درايف، وذهبنا بالطريق هنا، وأكلنا جی ٹھیک ہے ٹھیک ہے، صحیح چل رہے ہیں. وأكلنا وڑا پاؤ وپاؤ بھاجی وپانی پوری وبھیل پوری. ذلك الطعام لذيذا جدا، ما لا نأكله لا نأكله بعد. بعد ذلك عدنا إلى بلدنا مالگاؤں. گیا. جی سر. ٹھیک ہے، بارک اللہ فیک. پہلا تھا آپ کا، اس لیے تھوڑا سا آپ کیا پسینے چھوٹ گئے بالکل؟ پسینے میں بھیگ گئے آپ پورا؟ جی سر. چلیے ٹھیک ہے، ہوتا ہے. خیر ٹھیک ہے. جو ورڈس آپ اردو یا انگلش کے یوز کر رہے ہیں نا، اس میں اس بات کا ضرور خیال رکھیے کہ ٹا وغیرہ نہ آئے. ٹرمینل ٹا تو ہے ہی نہیں نا عربک کے پاس، تو وہ ٹرمینل کیسے آ جی سکتا سر. ہے؟ سینٹرل وہ نہیں آ سکتا، تو اس کو تا کر دیجئے، کوئی مسئلہ نہیں ہے. ممبئی سینٹرل آپ کر دیجئے، ویسے ہی عربک والے بھی بول دیتے ہیں، تا مسئلہ نہیں. ٹھیک ہے نا. جی سر. أنت قلت في بداية كلامك سافرنا، وأنا أعرف الفعل سافرنا. سافر يسافر مسافرة، فيكون سافرنا ليس سفرنا. جی سر. لعله موجود في اللغة، ولكن في الاستعمال ما سمعنا هذا اللفظ. لعلك صحيح في لغتك، ولكن المستعمل سافرنا. سافر يسافر مسافرة. نعم. وكذلك قلت ممبئی بلد. ممبئی هي ليس ببلد، هي منطقة، أو ممكن يقول منطقة، أو ماذا يقول، مركز كبير. نعم. وليس معلوم. ببلد. بلد کنٹری کے لیے آتا ہے، اسٹیٹ کے لیے بھی آ جاتا ہے. کہ ہم بولتے ہیں اپنے وطن، اپنے گاؤں کو ہم وطن بول دیتے ہیں، لیکن یہ دونوں کے بیچ کا ہے. یہ اسٹیٹ بھی نہیں ہے اور یہ کنٹری بھی نہیں ہے. تو اسٹیٹ کو ہم بول سکتے ہیں بلد، لیکن ممبئی از ناٹ اے اسٹیٹ. سمجھ پا رہے ہیں؟ جی سر. ٹھیک ہے. ضلع ہے مطلب. کچھ کہہ رہے سر وہ شہر کو کیا بولیں گے؟ مدینہ، یہ مدینہ تو ممبئی. جی سر. جی سر. ٹھیک ہے. اور ایک جگہ آپ نے شاید گھبراہٹ کی وجہ سے الطعام لذیذا، لذیذ الطعام لذیذ، ابھی ہم نے پڑھا کل الخبر یکون مرفوعا.
الطعام، هذا الطعام لذيذ جدا. نعم، فيكون مرفوعا ليس بمنصوب. أحسنت. جی نعم. بعد ذلك المشاركة الأخيرة أختي عائشة. ما هو موضوعك أختي عائشة؟ موضوعي هو أهمية الصلاة. أهمية الصلاة آه، هي من أسهل الموضوع الذي تتكلم عليها، وهذا هي مرة ثانية الذي تتكلمين في هذا الفصل. نعم، بارك الله فيك. ابدأي كلامك وتذكرين الأهمية للصلاة وماذا قال الرسول وقال الله تعالى في هذا الشأن. نعم، ابدأي. مم. الصلاة هي أركان الثاني من الأركان الإسلامي، وهي عمل واجب في حياة كل مسلم. It's Musliman, sir, right? مسلمين वो मैं लिख रहा हूँ, बार बार Muslimin. आपको बता दूंगा, आप करते रहिए। आप इतना ज़्यादा सोचने लगेंगे तो आपका असल गड़बड़ आ जाएगा। आप चलिए, वो गलत सलत होने दीजिए, कुछ भी हो, कोई मसला नहीं। قال نبي محمد صلى الله عليه وسلم بين الرجل وبين الشرك والكفر ترك الصلاة، بل إن الله لم يعف المسلمين من الصلاة حتى في المعارك، وسوف يسألنا عن صلواتنا يوم القيامة. نصلي 5 مرات يوميا. أسمائي 5 صلوات هي الفجر والظهر والعصر والمغرب والعشاء. الصلاة هي اتصال مباشر مع الله، هي تربطنا بالله، وكلم الصلاة يعني اتصال. الصلاة هي العبادة، وهي مفتاح الجنة. الصلاة يمحو الخطايا. قال الله تعالى في القرآن في سورة العنكبوت إن الصلاة تنهى عن الفحشاء والمنكر. الصلاة نہیں وہ يحفظ الصلاة من النار. الصلاة مفيدا أيضا لعقلنا وروحنا وجسمنا. Sir, I'm done. ठीक है, लास्ट में बोल दिया कीजिए। बहुत सारे वर्ड्स मैंने बताए हैं, शायद आप क्लास में नहीं थी। शुक्रन अला इस्तिमाइकुम, हदा मा इंदी, दिस इज व्हाट आई हैव। ठीक है ना? इस तरह के वर्ड्स बोल दिए कि एंडिंग आप फिर उर्दू में नहीं बोलना पड़ेगा। आरिफ आपको ही बता रहा हूँ मैं, इस तरह एंडिंग हम कर देते हैं। तो सीमा साहब ने जैसे किया, या आखिर में आप दुआ करते हैं, अखीरन नदउल्लाह सुब्हानहु व तआला अन युवफ्फिकना लिअदाइ अस्सलाति 5 मर्रात फिल यौम वल लैला। तो इस तरह आप कर देंगे तो फिर आपको अलग से उर्दू में नहीं बोलना पड़ेगा। ठीक है ना? इस तरह के 7-8 सेंटेंस, अब एक ही सेंटेंस आप रिपीट करें वो भी अच्छा नहीं लगेगा। हर तरह का सेंटेंस आप इस तरह के 7-8 सेंटेंस आप याद कर लें, उसको एंडिंग कर दें इस तरह। ठीक है ना? वजदतु बादल अख्ता। अच्छा, पहले इस गलती को बताने से पहले बताता हूँ, स्पीकिंग में ये जितनी गलतियां मैं आप सबको बता रहा हूँ ये सब चल जाती है, क्योंकि मैं अब यहाँ टीचर बन के बैठा हूँ तो मुझे थोड़ा सा कुछ बताना जरूरी होता है, इसलिए मैं बता रहा हूँ। वरना स्पीकिंग में ये जो सारी गलतियां मैं बताने जा रहा हूँ ये चल जाती है, लेकिन अगर ना हो तो ज्यादा अच्छा है। ठीक है ना? क्योंकि स्पीकिंग में तो सब कुछ गलती भी बस समझ में आनी चाहिए सामने वाले को बात। ठीक है ना? अंति ذكرتي بين كلامك بين الرجل يا رجل بين الرجل، اللفظ الذي اللفظ الذي يأتي بعد بين هو يكون مجرورا أبدا. بين الرجل اور اس کے آگے جو تھا وہ بھی میں بھول رہا ہوں، حدیث کا ٹکڑا جو بھی ہے، وبين الشرك وبين الشرك يكون مجرورا، الشرك يكون أيضا مجرورا. وكذلك أنت قلت 5 مرات، أنا أذكر ذلك 5 مرات أنت قلتي.
नहीं, خمس مرات. I said خمس مرات. مرات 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 مرات. Okay. 5 مرتبة. ठीक है ना, 5 مرات. وبعد ذلك الجملة التي يأتي بعد ذلك أسمائي. لماذا أسمائي؟ أسماء هذه الخمسة، أسماء هذه الصلوات. نعم. في الأمس نحن قرأنا أن المجرورات يكون فقط في بعد حروف الجر أو في المضاف إليه. وفي هذه الجملة الأسماء ليس هو مسبوقا بحروف الجر وليس هو مضاف إليه، فيكون مرفوعا أو منصوبا जैसा भी वहां सेंटेंस में बन रहा हो. ठीक है ना. So please repeat. अस्मा, आपने जहाँ पे नमाज का टाइम वक्त बताना की कोशिश की आपने, वो सेंटेंस पढ़िए फिर से. अस्माउ खम्सु सलावातिन. अभी आप ठीक कर रही हैं, वहाँ पे आपने ज़ेर पढ़ दिया था. Earlier I said asma'i. हाँ. فيكون مرفوعا أسماء 5 صلوات. Sir, can you say that in Arabic but slowly? Then Yes, same sentence that you should read this like that. ها. Yeah. أنت قرأت بين كلامك أسماء 5 صلوات، فهذا خطأ. عليك أن تقولي أسماء 5 صلوات وهي الفجر والضحى والعصر وغيرها. فهمت؟ نعم. وكذلك قلت يحفظ الصلاة، هذا صحيح؟ يحفظ الصلاة. الصلاة هو مذكر أو مؤنث؟ الصلاة is مؤنث. هو مؤنث، فيكون تحفظ ليس يحفظ. فهمت؟ نعم. وكذلك قلت الصلاة تربطنا مع الله سبحانه وتعالى. أظن أنها تربطنا بالله تربطنا. मुझे ऐसा लग रहा है أن هذا اللفظ هذا الفعل تربطنا. I'm not sure about it. تربطنا शायद तरबितु भी आता होगा, लेकिन मुझे ऐसा it connects us with Allah. हाँ, मीनिंग तो वही है, मीनिंग में तो कोई डाउट नहीं है, मीनिंग तो बिल्कुल सही है, लेकिन वर्ब क्या आता है वो मुझे डाउट है. चलिए ठीक है, बाकी आपका सही था, बहुत अच्छा था, पहली बार से बहुत अच्छा था, बहुत बेहतर था. कम दक़ीक़तन अनफ़क़ती في استعداد هذه العنوان. समझ पाई सवाल؟ كم دقيقة أنفقت لاستعداد هذا الموضوع. In how many time? How much time did you take to prepare the topic? हाँ. I did today in اليوم. اليوم كله. या नाम. बहुत टाइम लगा दिया आपने. खैर ठीक है, चलिए. तो कितना देखा आपने बोलते हुए, क्या कितना बगैर देखे, कितना परसेंट? सर मुझे प्रिपेयर पूरा था, लेकिन मैंने देख के ही बोला पूरा, मतलब बगैर देखे भी मैंने पढ़ लिया. कोई बात नहीं, अभी तो सेकंड टाइम था, अगली बार मैंने दोपहर से एक्चुअली दोपहर 3-4 बजे से आई स्टार्टेड प्रिपेयरिंग. चलिए ठीक है, ओके. चलिए तो एक मिनट, हमारे पास 10 मिनट और है, जरा कुछ और कर लेते हैं. बस रिकॉर्डिंग को रोक रहा हूँ, एक वीडियो चलाते हैं, बहुत आसान सी वीडियो है, लिसनिंग की हम लोग प्रैक्टिस कर रहे हैं, जैसा कि आपने कहा लिसनिंग अभी सही नहीं हो पा रही है, उसको सुनेंगे, उसके बाद मैं कुछ क्वेश्चंस आपसे करूंगा, उसको याद रखिएगा.